گنڈیری۔ کس چیز دی ہوندی ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا کہ تساں سارے خیر خیریت نال ہوسو تے میں ناں انتظار مہدی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل انتظار مہدی۔ تے جیڑھے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، جلدی جلدی مارو سبسکرائب تے وا شروع کرݨے پئے مزیدار ویڈیو۔ تے دوستو، جیڑھا اڄ دا ساݙا ولاگ ہے نا، ٻہوں ہی مزیدار تھیوݨ والا ہے۔ تے اے بھائی نی، اے ݙیسی اپݨی سبزی دا، مطلب جیڑھی چیزاں وہائی پئی ہے نا، اوں ساری the interview ݙیسی، مطلب کݙاں وہائی ہے تے کیویں کیویں اوندے وچ کیا، مطلب پاݨی شاݨی کیویں لیندے یا کھاد وغیرہ، ایندا اے سارا انٹرویو ݙیسی۔ تے ویڈیو دے نال رہوݨا، ویڈیو مس نہیں۔ دوستو، اے اساں ویندے پئے ہݨ ایندی اے جیڑھی سبزی شبزی، سبزی ایݙی خاص کونی وڑی پئی، لیکن ڳالھ تھوڑی ٻہوں ہے۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے تصور بھئی، اے کیش ہے؟ اے پینٹھا ہے۔ پینٹھا ہے؟ جی، اللہ تعالیٰ۔ پینٹھا کہیں جیا ہو جا؟ پینٹھا ہوندا ہے حلوہ کدو۔ اچھا، حلوہ کدو۔ جی۔ تے اے والا پھل شل چائی پئے کونا؟ پھل چیندا پئے۔ چیندا پئے؟ جی، ٹنڈے ایندے لڳے پئے۔ اچھا، کتھاں لڳے پئے ݙکھا؟ اچھا۔ اے ایندے پھل چیندا ودے۔ اچھا، پھل چیندا ودے۔ صحیح۔ پھل ہوندا ہے۔ اچھا۔ یعنی کہ جیلے پکدا ایندا حلوہ بݨدا ہے۔ کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایندے پاݨی شاݨی کیویں لینا یا ایندے چ کوئی کھاد وغیرہ کوئی ہوندی ہے، کونی ہوندی، ایویں تھیندا ہے؟ دوستو، اے ݙیکھو، چھوٹا چھوٹا بالکل ہݨ نکلدا پئے پھل وچوں۔ جی۔ تے ایندے چ پاݨی شاݨی کیویں لینا ہے یا کتنے ݙینہاں بعد لاوݨا پوندا ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تصور بھئی، اے کتنے ݙینہاں بعد پاݨی لینا ہے؟ صبح، شام۔ اچھا۔ انہاں کوں دھوینا۔ ٹھیک ہو گیا۔ ولیں کوں تر کر ݙینا۔ اچھا۔ زبردست کر کے۔ ٹھیک ہے۔ تے پاݨی جیڑھا لینا، جی ہاں۔ او کم از کم ݙوجھے تریجھے ݙینہہ۔ ݙوجھے تریجھے ݙینہہ۔ ݙوجھے تریجھے ݙینہہ پاݨی لینا۔ اچھا۔ دھویندا انہاں کوں روزانہ۔ ٹھیک ہے۔ گوݙی شوݙی ہے، انہاں کوں ہݨ کھاد ݙتی ہے، دوائی ݙتی ہے۔ اچھا۔ تے کم از کم اے مہینے دے وچ تیار تھی ویسی۔ مہینے دے وچ تیار تھی ویسی۔ مہینے دے وچ اے جیڑھا پینٹھا ہے، ایندا وزن 18 توں 20 کلو تھی ویسی۔ اچھا، 18 توں 20 کلو ایندا وزن ہوندا ہے۔ جی۔ تے ماشاءاللہ، مطلب اے کتنے ایندے نال دیگ بݨ ویندی ہے؟ دیگ بݨاوݨی ہے؟ نہیں، مطلب کہ حلوے دی دیگ بݨاؤ ایندی، تے کتنے ݙینہاں بعد تھیندی ہے؟ ݙو پینٹھاں دا بݨ ویسی۔ اچھا، ݙو پینٹھاں دا بݨ ویسی۔ دوستو، اے آہدا ہے کہ ݙو پینٹھاں دے نال، مطلب اتنا ہک وݙا پینٹھا تھیندا ہے کہ مطلب ݙو انہاں دے نال دیگ بݨ ویندی ہے۔ پینٹھا بݨدا ہے، مربہ بݨاؤ، مربہ بݨدا ہے۔ اچھا۔ تے اے ݙیکھو دوستو، کش ݙکھیندا پئے؟ اے نیبو ہے۔ نیبو، نیبو ݙکھا۔ اے چینی نیبو ہے، اڄاں ہݨ پھلدا ودا ہے۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ٻہوں زیادہ پھل ہے۔ اچھا۔ ہاں۔ پھل زبردست ہے۔ اچھا، یعنی کہ پاݨی شاݨی ہوندا ہے یا ایویں پھوگ ہوندی ہے؟ ہاں، انہاں کوئی پاݨی شاݨی لینا، بڑا زبردست نیبو تھیندا ہے۔ اچھا، اے کش ہے؟ اے ہیوی امرود۔ امرود۔ اے سدا بہار ہے۔ سدا بہار ہے؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہݨ تھیندے پئے نا؟ جی ہاں۔ صحیح۔ لیکن امرود ہݨ ختم تھی ڳئے۔ اچھا۔ اے ہݨ ولا پھلدا پئے، اے ݙوجھا پھل چیندا پئے۔ اچھا۔ جی ہاں۔ اے بڑا بہترین۔ اے اڳاں اے ٻئے ٻوٹے کش دن؟ اے بیج توں بغیر ہے۔ اچھا، بیج توں بغیر ہے۔ اے کیا چیز ہے؟ اے مٹھا ہے۔ مٹھا ہے۔ اے لیکن مٹھا ختم تھی ڳئے۔ اچھا۔ جو پک ڳیا ہے، تروڑ گھدا اسے۔ اچھا۔ تے اڳاں اے کیا چیز ہے؟ اے کیا چیز ہے؟ اے انار ہے۔ ماشاءاللہ۔ اے ہے چھوٹا۔ چوکھا انار تھیندا ہے؟ اے کابلی انار ہے۔ نہیں، مطلب کتنا ہے؟ بڑے موٹے سائز دا تھیندا ہے۔ اچھا۔ زبردست لال انار ہوندا ہے۔ اچھا۔ دانے دار، بڑا صحیح ہے، بہترین۔ صحیح ہے۔ ماشاءاللہ۔ کابلی انار ایکوں آہدن۔ اے ولا نیبو ہے، اے ہائی بریڈ ہے۔ اچھا۔ اے تہاݙا اپݨا گھر ہے یا تساں کہیں کول، مطلب کہ مزدوری تے ہوندے وے؟ اے مزدوری تے ہونا۔ اچھا، اے کوٹھی شوٹھی کیندی ہے؟ انہاں دی دیکھ بھال کرنی ہے۔ اچھا۔ انہاں کوں گوݙی کرنی ہے۔ اچھا۔ انہاں کوں پاݨی لاوݨا ہے۔ ٹھیک ہے۔ تے ایہو میݙا کم ہے۔ ٻیا اے کوٹھی ہے۔ ماشاءاللہ، تنخواہ چوکھی تھی ویندی ہے؟ بھٹی صاحب دی ہے۔ تنخواہ؟ تنخواہ اللہ دا شکر ہے، ٻہوں ہے۔ اچھا۔ اے کوٹھی کیندی ہے؟ اے الہی بخش بھٹی صاحب دی۔ بھٹی صاحب؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، اے جیڑھی کوٹھی ہے نا، کوٹھی وی ماشاءاللہ ٻہوں پیاری کوٹھی ہے۔ تو سوارے کیسے کھانا بݨائے؟ گنڈیری۔ کس چیز دی ہوندی ہے؟ گنے دی۔ گنے دی؟ اے وی گنے دی ہے؟ جی ہاں۔ دوستو، ماشاءاللہ، اوکا اے فریج دے وچ رکھی دی ہے، ٻہوں ہی مزہ کریندی پئی ہے گنڈیری۔ کیا بات ہے بھئی، اے فل ٹھڈی یخ وانگوں تھئی پئی ہے۔ تے اے کتھوں گھن کے آئے وے؟ اپݨے گنے دی۔ اپݨے گنے دی؟ ہاں، بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تصور ہے، ڳنے شنے وہائی پئی اپݨے، اپݨی چوکھی زمین ہی وے۔ 6 کلے۔ 6 کلے۔ ماشاءاللہ، 6 کلے زمین ہے تے وچ ڳنا شنا وہائی پئن تے اے ولا اپݨے نیک واسطے گھنا ہے۔ جی۔ ماشاءاللہ، نیک واسطے گھنا ہے ڳنڈھیریاں تے اوکا ساکوں ہی چیک کریندا پئے۔ ماشاءاللہ، ٻہوں ہی مزیدار ہن تے انشاءاللہ ول نیکسٹ ویڈیو مل۔